الزم ہے اگر آپ کو پینا چلے ہے لٹنے رحمت عالم کا خزینہ چلے ہے لٹنے رحمت عالم کا خزینہ چلے ہے نہ تو لندن نہ تو پیرس نہ تو امریکہ میں ہے نہ تو لندن نہ تو پیرس نہ تو امریکہ میں ہے دیکھنی خود اگر ہے تو مدینہ چلے ہے عزیزم مجھول قمر سلم ہوں ابن محمد اکرام تشریف لائیں محمد اعظم ابن محمد ایوب تیار رہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك بسم الله الرحمن الرحيم ما شاء الله ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك سبحان الله ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا ما شاء الله ما شاء الله فإذا فرغت فانصب وإلى ربك فارغب سبحان الله صدق الله العظيم ما شاء الله